السلام علیکم دوستو، میں عبدالحکیم تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ دوستو، اڄ تہاݙے دوست احباب دے جیڑھے کمنٹ آئے کھڑن تے اساں اڳے تہاݙے کمنٹ وی شامل کریندے ونڄوں۔ تہاݙے کنے درخواست ہے، اگر حالی تک چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال چینل کوں سبسکرائب کرو تے ولا اساں شروع کریندے ہیں ویڈیو۔ سب توں پہلا پہلا کمنٹ ہے جی، جانی پردیسی چینل دے دوست ہن، انہیں لکھے بہت خوب، ٻہوں مہربانی، شکریہ، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ݙوجھا کمنٹ ہے سئیں، ابو اکراش دا، آہدن کیا بات ہے آپ کی، ٻہوں مہربانی ابو اکراش صاحب، شکریہ۔ ٻیا کمنٹ ہے جی بھائی شیر زمان صاحب دا، او آہدن استاد تے مک ڳئی ہے جناب حکیم جانو، وݙی مہربانی بھائی شیر زمان صاحب، حیاتیاں ہوون۔ تے ݙوجھا ٻیا کمنٹ آیا کھڑے حمزہ آن لائن قرآن اکیڈمی، او آہدن واہ کیا بات ہے، حیاتی ہووے، وݙی مہربانی سئیں حمزہ آن لائن اکیڈمی والے دوست۔ ٻیا ہن محمد عمران عمران، او آہدن دعوت نامہ۔ جی سئیں، ساکوں سمجھ نہیں، دعوت نامہ تساں کیا آکھݨ چاہندے ہو؟ ساݙی دعوت کرݨ چاہندے ہو یا ساݙے کولوں کھاوݨ چاہندے ہو؟ اے وضاحت کریسو، آوݨ والی نیکسٹ ویڈیو دے وچ کمنٹ ضرور کریسو۔ اڳوں ہے سئیں، شیر زمان صاحب دا، ہک ٻئی ویڈیو تے آہدن بہت خوب حکیم صاحب، چس آ ڳئی ہے، ٻہوں وݙی مہربانی، تہاݙے دوستیں دے بھراویں دے محبتاں ہن، پیار ہے، خلوص ہے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ٻیا کمنٹ آیا کھڑے ایم انصاری صاحب دا، لاہور اچ ہن، ساݙے پیارے فین ہن، انہیں لکھے زبردست، مزہ آ ڳیا، ٻہوں مہربانی انصاری صاحب، اللہ پاک تہاکوں خوش رکھے، عزتاں ݙیوے۔ تے ٻیا کمنٹ ہے حمزہ آن لائن قرآن اکیڈمی دا، او آہدن جیو شیر، ٻہوں مہربانی جناب، خوش رہو۔ ٻئے ہن محمد اشرف صاحب ٹوبے توں، او وی ساݙے پیارے فین ہن، انہیں لکھے ماشاء اللہ، پیسے میسے ݙیندے پئن یوٹیوب والے یا کوئی نہ؟ دوستو، اڄاں پیسے والی منزل کافی دور ہے، تہاݙے دوستیں دے محبتاں چاہیدے ہن، تہاݙا پیار اور خلوص چاہیدا ہے، انشاءاللہ سب کجھ تھی ویسی۔ فی الحال کا شے کوئی نہیں، فی الحال بس محنت کیتی پئے ہیں، دعا کرو اللہ پاک ساݙی محنت کوں پورا کرے، کامیاب کرے۔ ٻیا ہے قاری عمر فاروق صاحب کراچی اچ ہوندے نے، اے وی ساݙے پیارے فین ہن، انہیں لکھیا عبدالحکیم خان زندہ باد، ٻہوں مہربانی جناب، تہاݙا وی شکریہ۔ ٻئے دوست ہن ساݙے عمر فاروق صاحب، آہدن ماشاء اللہ بہت زبردست، دوسرا پارٹ بھی جلدی آئے۔ جی جناب، اے اوں ویڈیو دا لئی پئن، ݙوجھا پارٹ وی جلدی آوے، جیڑھی اساں ساوی بریانی والی ہک بھیجی، ݙوجھا پارٹ وی آ ڳیا ہئی۔ ٻہوں مہربانی جناب، خوش رہو۔ اگر نہیں ݙٹھا تاں ونڄ کے ساݙے چینل دا وزٹ کرو، حکیم خان ولاگ، اتھاں ساݙا ݙوجھا پارٹ وی بریانی والا تہاݙے کولوں آ ویسی سامݨے۔ اڳوں ہن سئیں کفایت اللہ کیفی صاحب، او آہدن وے وے بھڑو تاں نہ۔ جی ہاں کیفی صاحب، او اصل ویڈیو ایہو جئی بھڑے کانے سے، لیکن اوندے وچ ڳالھیں ایہو جیہاں ہن، ایویں لڳدا ہے نویں بندے کوں جیویں بھڑدے پئے ہوون۔ اللہ خیر کرے، تہاݙی وݙی مہربانی جناب، خوش رہو، آباد رہو۔ اڳوں لکھی کھڑن ہرن کا گوشت بریانی، واہ جی۔ نہیں سئیں، اے ہرن دا نہیں، ہئی گوشت ساوا، ہئی بریانی، ہرن دا گوشت نہیں۔ تے اڳوں اے سئیں حافظ ضیاء تونسوی صاحب، انہیں لکھے بریانی زبردست تھی، کیا یاد کریں گے۔ جی ہاں سئیں، بریانی تے وت بڑی چس دی ہئی، جنہیں کھادی ہے انہیں وی چس چاتی ہے، اور جنہیں نہیں کھادی او وی پچھتیندے پئن کہ کاش اساں وی اتھاں موقع تے موجود ہوں ہا۔ اگرچہ ویڈیو تے تاں انہیں ݙیکھ گھدی ہے، لیکن لائیو کھاوݨ دے جیڑھا مناظر ہوندے نا، اوندی چس ٻئی ہوندی ہے۔ ٻہوں مہربانی جناب۔ اڳوں ٻئے دوست ہن ساݙے سئیں رحمت اللہ، انہیں لکھے زندہ باد۔ ٻہوں مہربانی جناب، خوش رہو، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ٻئے ساݙے دوست ہن، کوہ سلیمان the channel ہے، انہیں لکھے واہ واہ چساں چا۔ جی ہاں سئیں، تہاݙے دوستیں دے محبتیں دے نال ودے ہیں، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ٻئے ہن سرائیکی چینل، انہیں لکھے نائس۔ ٻہوں مہربانی جناب، محبتیں دا شکریہ۔ قاری عبداللطیف تونسوی صاحب ہن، انہیں لکھے گولڈن کی دعوت پر بہت مزہ آیا۔ جی ہاں سئیں، گولڈن دی دعوت کھادی ہاسے، جیڑھے ویلے اچانک گولڈن کنے ڳئے ہیں، الحمدللہ گولڈن دی دعوت ٻہوں اچھی ہئی، مزہ آ ڳئے۔ ٻیا چینل ہے حکیم خان، میݙے ہی ناں دا ہے، چھتری 13 the channel ہے، انہیں لکھے مزہ آ ڳیا۔ ٻہوں مہربانی دوست، تہاݙی وی مہربانی، محبتیں دا شکریہ۔ تے اڳوں ٻئے دوست ہن ساݙے شیر زمان صاحب، بلکہ ایم بلال صاحب، انہیں لکھے جناب آئندہ مسجد کے اندر ویڈیو بنانے سے گریز کریں، کیونکہ ایسی ویڈیو میں مذاق بھی کیا جاتا ہے، مذاق میں ایسے الفاظ ادا ہو جاتے ہیں۔ جی دوست، ٻہوں مہربانی، تساں جیڑھے ویلے ساکوں جیویں کمنٹ کیتا ہے، اساں فوراً ایندے اتے غور و فکر کیتے، ساکوں پتہ لڳے واقعی ایسی ویڈیو نہیں ہوݨی چاہیدے۔ اساں انشاءاللہ آئندہ ساݙی کوئی ایسی ویڈیو نہ آسی۔ تے ٻیا نیکسٹ کمنٹ ہے جی، کوہ سلیمان والے دا، او آہدن گولڈن دی صحبت تے چس آ ڳئی ہے۔ جی ہاں سئیں، چس آئی ہے بڑی زور دی اور ݙاڈھی چس آئی ہے۔ ٻئے دوست ہن، جیڑھے کیتے پئن کمنٹ، کفایت اللہ صاحب، او آہدن سبحان اللہ، کیا بات ہے جی، ٻہوں مہربانی جناب، خوش رہو۔ کوہ سلیمان صاحب چینل والے، انہاں لکھے چساں چاؤ، ٻہوں مہربانی جناب۔ تے ہک میں ویڈیو اپلوڈ کیتی ہے، شاید تساں ݙٹھی ہے یا نہیں ݙٹھی، اگر نہیں ݙٹھی تے ونڄ کے ساݙے چینل تے ݙیکھ گھنو۔ او ہے دوسری شادی کا راز فاش۔ ایندے اتے کمنٹ کیتی پئن حافظ ضیاء تونسوی صاحب، انہیں لکھے، اے وݙا رولا بݨ ڳئے۔ حافظ ضیاء صاحب، اے رولا بݨ نہیں ڳیا، بݨایا ڳیا ہے، کیونکہ اساں جیڑھی پوسٹ ویڈیو کیتی ہے، پوسٹ کیتی ہے فیس بک تے، او پوسٹ ایجھی ہے، دوستیں پوری نہیں پڑھی، ادھی پڑھی نے تے اوندے کنے پچھے انہیں شور مچا کے تے سئیں ݙوجھی شادی تھی ڳئی ہے، جبکہ میں باقاعدہ ویڈیو بݨا کے بھیجی ہے۔ جیڑھے دوست حالی تک شک شبے دے وچ ہن، ونڄ کے میرے یوٹیوب چینل کوں سرچ کرو، اتھاں اے ویڈیو موجود ہے، ونڄ کے ݙیکھ سڳدے ہو۔ کیا اڳوں ضیاء بلوچ صاحب ہن، مسقط ہوندن، ماشاءاللہ، اے وی ساݙے پیارے فین ہن۔ انہیں لکھے، پہلی شادی مبارک ہووے۔ جی سئیں خیر مبارک، ٻہوں ٻہوں مبارکاں۔ ساکوں بالکل تہاݙی مبارک قبول کرݨا ہے۔ اساں تے پہلی تے خوش ہیں، لیکن ݙوجھی جیڑھے دوست بݨائی ودن، اللہ پاک خیر کرے۔ اڳوں حافظ ضیاء صاحب دا ٻیا کمنٹ ہے پئے، چساں چاتے سے۔ جی ہاں، جیڑھے لڳے ہاسے ساوی بریانی کھاوݨ تے زور دے چساں چاتے سے۔ اڳوں ہن کوہ سلیمان، دوبارہ انہیں ولا ٻیا کمنٹ کیتے، واہ شاکر دا شاگرد واہ۔ جی ہاں سئیں، اے شاکر شجاع آبادی دے شاگرد ہے، جیندی ویڈیو تساں ݙٹھی ہے۔ ٻئے دوست ہن، جیڑھے ویلے ہک دوست تحفہ بھیجا ہے چکوال وچوں گفٹ، اوں گفٹ دے اتے کمنٹ آیا پیا کیفی صاحب دا، آہدن، اچھا اچھا، واہ جی واہ، ٻہوں مہربانی جناب، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ٻئے ہن جی قاری جاوید صاحب، لاہور ہوندے نے، اے وی ساݙے پیارے فین ہن، انہیں لکھے نائس، ٻہوں مہربانی جناب، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تے ساݙے ٻئے دوست ہن توصیف بلوچ صاحب، انہیں لکھے، جیوے تیݙی عادل شاہ، ہارݨ مار وے حکیماݨا، ہارݨ مار۔ ٻہوں مہربانی۔ اے اوں ویڈیو تے تبصرہ کیتی پئن، کمنٹ کیتی پئن، جیڑھی اساں سامان چائی ودے ہاسے، گھر دی ویڈیو ہئی، عادل شاہ کوں میں چھکی ودا ہامی۔ جی دوستو، اڳوں لکھیا کھڑے، اچھا، اے کھیرا واقعی انوکھا کھیرا ہے بھائی، توصیف صاحب آہدے پئن، ٻہوں مہربانی۔ میں آپ پہلی واری اے کھیرا ݙٹھے اور کھادے، ٻہوں مزہ آئے، چس آئی ہے۔ ٻئے دوست ہن ایم ظریف نتکانی صاحب، انہیں لکھے زبردست۔ بھائی ظریف صاحب، تہاݙی ٻہوں مہربانی، محبتیں دا شکریہ، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تے کجھ کمنٹ مزید رہ ڳئے ہن، او وت انشاءاللہ نیکسٹ ویڈیو دے نال، نیکسٹ ویڈیو دے وچ تہاݙے نال شیئر کریسوں۔ اتھائیں کریندے ہیں ویڈیو دے اینڈ۔ تہاݙے کنے درخواست ہے، اگر حالی تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے ولا ملسوں انشاءاللہ تہاݙے سامݨے کہیں نیکسٹ ویڈیو دے نال۔ اوں وقت تک میکوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔